امداد، تنهنجي نه ڪنهن سان دشمني ۽ نه ئي وري ڪير توتي شڪ ڪندو. جيڪڏهن تون چاهين نه ته يار اسان سان ڀلائي ڪري سگهين ٿو. رستم، مون ڪڏهن به توهان کي جواب ناهي ڏنو. کڻي جو توهان جي ڪري مون مٿان ڪيتريون مصيبتون اچي چڪيون هجن، پر پوء به مان توهان جي مدد ڪندو رهيو آهيان. يار امداد، تنهنجا اهي اسان مٿان لک احسان، پر آخري ڀيرو ڀلائي ڪر. حڪم ڪيو، مون کي ڇا ڪرڻو آهي؟ رئيس جي ڳوٺ مان توکي اها جاچ ڪرڻي پوندي ته انهن بابا کي ڪٿي قيد ڪري رکيو آهي. رئيس جي ڳوٺ مان؟ اهو ڪهڙو ماڻهو آهي جيڪو مون سان سچائي ڪندو؟ اتي ڍولڻ ۽ کپڻ وارا رهن پيا. جيڪڏهن تون انهن سان ملي سچائي ڄاڻڻ جي ڪوشش ڪندين نه ته خبر پئجي ويندي. انهن جو پاڏي تي لڏو آهي، هنن کي ريس جي رازن جي ڪهڙي خبر؟ خبر وڏي بلا آهي. ان کي تون ڪونه سڃاڻين، جيڪڏهن پنهنجي تي اچي نه. رڀو، خبر لالچي آهي. تڏهن ته ڪم ٿيندو. جيڪي به پئسا گهرئي نه، ڏئي ڇڏجانس. بس اهو ڪم ٿيڻ گهرجي. فرض ڪر، خبر پئجي به وڃي ته پوء توهان اتان چاچا سانوڻ کي ڪيئن ڇڏائيندو؟ امداد، اهو اسان جو ڪم آهي. بابا کي ڇڏائڻ لاء جيڪڏهن اسان کي رت جي راند کيڏڻي پئي نه، تڏهن به پوئتي پير ڪونه هٽائينداسين. صرف هڪ چڪر پڪي خبر پئجي وڃي نه ته رئيس بابا کي ڪٿي قيد ڪيو آ. ان کان پوء رئيس جي سيني مٿان لت رکي وڃي چاچا کي ڇڏائينداسين. مان سڀاڻي سائين ڪوشش ڪيان ٿو. وڌيڪ توهان جا نصيب. اهي تنهنجا قرب امداد. تنهنجن ڀائرن ۽ تنهنجي مڙس کي تنهنجو ڪو به فڪر ڪونهي. لڳي ٿو ته هاڻي تنهنجي بدناميء جو وقت اچي ويو آهي. سائين، توهان کي خبر به آهي ته منهنجي ڀائرن کي منهنجي بدناميء جي ڪا به پرواهه ناهي ته پوء مون کي بدنام ڪري توهان کي ڇا ملندو؟ منهنجي دل کي سڪون ان وقت ملندو هو. جڏهن مان وليد وڌ جي عزت کي بدنام ڪندس، جن منهنجي عزت ۾ هٿ وڌا آهن، انهن کي اهڙو ته خوار ۽ رسوا ڪندس، جو ڪنڌ کڻي هلڻ جهڙا نه رهندا. ڪنهن نياڻيء جي مٿان ظلم ڪرڻ سان ذليل ۽ بدنام توهان ٿيندؤ. بند ڪر پنهنجي زبان، پنهنجي زبان کي لغام ڏي نه ته. نه ته ڇا تون مون کي ماري ڇڏيندين نه؟ ماري ڇڏ، باقي هاڻي اهو ظلم مان برداشت نه ڪندس. تون روڪيندينء؟ تون روڪيندينء بهاول خان کي ظلم ڪرڻ کان؟ تنهنجي اوقات ڇا آهي؟ الله جو واسطو اٿو، توهان کي جيڪي به سزا ڏيڻي آهي نه ته ڏئي ڇڏيو مون کي. تنهنجي عزت جو جنازو هاڻي مون کي ڪڍڻو ئي پوندو. اسان جي عزت ايتري ويل به ناهي جنهن کي تون بدنام ڪندين. مون کي در در رلائڻ سان بدنام تون پاڻ ئي ٿيندين، تون ئي بدنام ٿيندين. تون، تون هاڻي مرندينء، مرندينء منهنجي هٿائون. ها، ماري ڇڏ، مارڻو ٿي نه ته ماري ڇڏ مون کي، باقي تو فرعون جي اڳيان. بس! چريو ته نه ٿيو آهين امداد، تون چوين ٿو ته مان وڃي رئيس جا آنڊرا ڦلوريان. مون ائين ته ناهي چيو کبڙ فقير. باقي ڪهڙو مقصد ٿيو؟ اسان سهي جي کل. بابا جو اها ڳالهه ذري به کلي پئي نه ته رئيس اسان کي پچائيندو نه ڪچو کائي ڇڏيندو. کبڙ فقير، تون اهو نه سوچ ته تون اهو ڪم سوالي ڪندين. توکي انهيء لاء خرچ پاڻي ڏيڻ لاء تيار آهيان. پئسن جي لاء؟ اڙي چريا، رئيس جا آنٽا ته ڇا، وڃي ڦڦڙن ۾ هٿ وجهندوسانس. امداد، بابا اها ڳالهه پهريون ڪرين ها نه. پهريان نه، پر هاڻي ته ڪئي ٿم نه. ڀلا ڳالهه ٻڌ، گهڻا ڏيندين؟ تون ٻڌاء. ڙي منهنجو وات وڏو آ بابا، تون ڪونه پڄندين، تون پاڻ ٻڌاء. پورا 5000 ڏيندومانء. مون کي رڳو اها جاچ لهي ڏي ته چاچا سانوڻ کي ريس ڪٿي لڪايو آ. جيڪڏهن اها خبر ڪوڙي نڪتي نه ته پوء تنهنجو خير نه هوندي. ٺيڪ آ امداد، ٺيڪ آ، ٺيڪ آ. بس هاڻي بس. انهن زخمن جا سور پچائي به ڪونه سگهندو. اڪبر، هاڻي هن جو ڇا ڪرڻو آ؟ ڪنهن چادر ۾ ويڙهي، گڏهه گاڏي تي رکي، ڳوٺ کان ٻاهر اڇلي اچوس. هوندس ڀاڳ نه ته هن جو ڪو ڌڻي سائين ٿيندو. نه ته تڙپي تڙپي موت مري ويندو. تنهنجي سوچ غلط آهي جبل. دشمني ڪڏهن به هٿيار جي زور تي ختم ناهي ٿيندي پر رهندو وڌندي آهي. مان سمجهان ٿو دادلي، هٿيار هٿ ۾ هوندو ته ٺاهه ڪڏهن به نه ٿيندو پر يقين رک هٿيار اسان شوق سان ناهن کنيا. جنھن سان دشمني آھي انھن سان ڳالھيون ڪري دشمني ختم ڪري ڇڏيون. اسان ايترو اڳتي نڪري چڪا آهيون جو ڳالهين ذريعي اسان جو ٺاهه ڪونه ٿيندو. ۽ اهڙي حالت ۾ اسان جي شادي ٿي ته تون مون کي ڪٿي رهائيندين؟ جتي مان هوندس اتي تون هوندين. تنهنجو گهر منهنجي دل ۾ هوندو. جبل، ڳالهه کي ٽار نه، حقيقت کي سمجهڻ جي ڪوشش ڪر. شادي کان پوء در در تي مان ڀٽڪي نه ٿي سگهان. هتان جي دشمني ڪڏهن به ختم نه ٿيندي دادلي. مان توسان شادي ڪري توکي پنهنجي ڳوٺ وٺي هلندس. پر اتي بابا راضي نه ٿيندو. ڇو جو بابا مون سان بي پناهه محبت ٿو ڪري. پنهنجي اکين کان پري نه رکندو. هن جو مقصد ته تون دشمني ختم ٿيڻ کان پهريان مون سان شادي نه ڪندينء؟ مون انڪار ناهي ڪيو. فيصلو تنهنجي مٿان آهي. ڇا تون سمجهي سگهين ٿو ته شادي کان پوء تون مون کي ڪنهن محفوظ جاء تي رهائي سگهندين ۽ هر وقت منهنجي حفاظت ڪندين؟ جبل، تنهنجي پويان دشمن نه پر پوليس به آهي. اهڙي حالت ۾ تون منهنجي حفاظت ڪٿي ٿو ڪري سگهين جبل؟ اها حقيقت آهي. انهيء باري ۾ تون سوچ. مور، بيوقوف آ جبل، بيوقوف آ. جاڏي وڃي ٿو نه، اصل گم. پوء موٽڻ جي ئي ڪونه ٿو ڪري. ان چري کي ڪهڙي خبر ته اسان هن جي ڪري پويون ڪيترا پريشان ٿا ٿيون. شير خان، جڏهن نه ٻه ڌڙڪندڙ دليون پاڻ ۾ ملنديون آهن نه ته هڪ ٻئي کي ڇڏڻ جي ڳالهه ئي ناهن ڪنديون. ڪلاڪ منٽن ۾ گذري وڃن ٿا ۽ اسان کي انتظار ڪندي تمام گهڻو وقت ٿيو آهي. پر جبل لاء ته اڃا هڪ لمحو به نه گذريو هوندو. مان ان سچائيء کان باخبر آهيان. ڇو نه هوندي شير خان، ڇو ته اهي محبت جا لڪ تون به لتاڙي چڪو آهين. ته رئيس اسان کي آزاد ڪري ڇڏيو آ. هو ڪنهن وقت به اسان کي اندر بند ڪري سگهي ٿو. وري بند ڪري سگهي ٿو؟ ست ڀيرائي پوء ڇا ڪرڻ گهرجي سوچ ٿورو. حمزه حمزه هتان نڪرڻ جي سوچ. جيستائين هتي رهنداسين نه موت اسان جي سر تي لامارا ڏيندو پيو رهندو ۽ ڪڏهن به سک جو ساهه ڪونه کڻي سگهنداسين. جيڪڏهن اها ڳالهه آهي نه پوء دير نه ڪريو تڪڙ ڪر ته پاڻ هتان نڪري هلون. او ڍولڻ ۽ نماڻي ٻڌل ستا پيا آهن. انهن کي به تڪڙ ۾ سرمو وجهي نڪت هليا. اٿ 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 بچ اٿ. دير نه ڪر بچ اٿ اٿ دير نه ڪر. هل پئي ڀڄ. ڇا ٿيو حمزه؟ ڇا ٿيو؟ ڏسي نٿي ملڪ الموت دٻوڪ کڻي بيٺو آ، هڻي اسان کي ڀڃي نه وجهي. موٽ ڀڄ. مار پويس سر کي، هليا هليا تون اٿي نه پوين. چاچا سانوڻ ڪٿي هي؟ نه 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 خدا ائين نه ڪندو. چاچا سانوڻ چاچا سانوڻ چاچا. چاچا او چاچا چاچا سانوڻ چاچا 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 اٿي چاچا مان توسان گڏ آهيان چاچا تون اٿي. بهاول خان اسان کي ڏيکارڻ ٿو چاهي ته اسان ڪيڏا محتاج آهيون. راڻيء کي پاڻ وٽ قيد ڪيو اٿس. توکان پوء چاچا کي مرڻينگ ڪري اسان جي حوالي ڪيو اٿس. ابا، اهي به لک احسان منهنجي رب جا جو امداد وقت تي پهچي ويو، نه ته ادا سان الائي ڪهڙو حشر ٿئي ها. جيڪو رئيس کي بابا سان ورتاء ڪرڻو هيو، ڪري چڪو. هاڻي اسان جو وارو آ. توهان جي ڪجهه ڪرڻ سان ڇا راڻي کي زنده ڇڏيندو؟ چاچي صحيح ٿي چئي، رئيس مان رحم جي اميد نه رکو. پٽ، پهرين توهان راڻي کي ڇڏائڻ جي ڪيو، پوء پلاند ۾ جيڪو وڻيو سو ڪيو. جيڪڏهن راڻي کي ماري وجهندو نه ته راڻي موئي ڀلي آهي، باقي بيغيرتن جيان اسان گهر سنڀالي ڪونه ويهنداسين امان. سئوٽ، هاڻي مرنداسين يا مارينداسين؟ پٽ، توهان ٻه ڄڻا رئيس کي ڪٿي منهن ڏئي سگهندؤ؟ رئيس جي سامهون ولي داد وار به ڪمزور پئجي ويا آهن، اهي به رئيس کي ڪجهه به نٿا ڪري سگهن. چاچي، جڏهن ماڻهو هوش وڃائي ويهندو آهي نه، ان کان وڌيڪ ڪو به طاقتور ناهي هوندو. اسان پنهنجي سر سان ڪفن ٻڌي ڇڏيو آهي امان. اسان جي زندگي اسان کان موڪلائي وئي. هاڻي مردن کي موت ڇا ماريندو؟ مرڻو ته هاڻي بهاول خان کي پوندو. بهاول خان کي! ماسات، هاڻي واپس پنهنجي ڳوٺ. ان وقت جڏهن ته پوليس جو پورو پورو زور توهان جي مٿان آهي. سڀني کي خبر پئجي چڪي آهي ته اسان توهان وٽ رهيل آهيون. هڪ طرف شير خان وارا ۽ ٻئي طرف بهاول خان وارن کي ۽ ٽئين طرف پوليس کي به اها خبر پئجي چڪي آهي. هاڻي تون ئي ٻڌاء ماسات ته اسان هتي محفوظ آهيون يا پنهنجي ڳوٺ؟ اها ته سٺي ڳالهه آهي. جيڪڏهن واپس هلياسين ته ادا ۽ ڀاڄائي به اچي ويندا. انهن جو نالو ئي نه کڻ مون اڳيان. انهن نڀاڳن ته تنهنجو دماغ خراب ڪيو آهي. ان ۾ ڀاڄائي ۽ ادا وارن جو ڪو به ڏوهه ناهي. ان جو مطلب ته دماغ تنهنجو خراب آهي اربلي. زبان مٿان پيار جون ڳالهيون ۽ اندر ۾ ڪجهه ٻيو. هن وقت جيڪو به دل ۾ آهي، اهو ئي زبان تي آهي. هاڻي آئون توسان ڪڏهن به ڌوڪو ڪونه ڪندس. اهو واعدو ٿي ڪيان. پر ربوء کان طلاق. بس هاڻي بس. اهو بهانو نه ڳول. توکي پوري پڪ آهي ته ربو اسان جو دشمن آهي ۽ هو ڪڏهن به توکي طلاق ڪونه ڏيندو. تون غلط پيو سوچين مولاداد. مون دل سان تنهنجي ٿيڻ جو فيصلو ڪري ڇڏيو آهي. مڃان ٿي ته تون مون سان بي انتها محبت ڪرين ٿو. پر هن دل ۾ هاڻي نفرت تنهنجي لاء به ناهي رهي. ان جو مقصد ته تنهنجو مون سان پيار ناهي. ماسات جڏهن نفرت ختم ڪئي اٿس ته هڪ ڏينهن توسان پيار ضرور ٿي ويندس. پر ائين ئي مون متان شڪ ڪندو رهيو ته پوء. اربلي تون مون کي بيزار ڪرين ٿي نه تڏهن مان ڪاوڙ ۾ اچي وڃان ٿو. باقي يقين ڪرين نه مان توکي پنهنجي جان کان وڌيڪ چاهيان ٿو. امداد تون منهنجو اهو نياپو ربو ۽ رستم تائين پهچاء. وليداد خان، مان مسڪين ماڻهو آهيان، مون کي وچ ۾ نه آڻ. اڙي نياپو ڏيڻ سان توکي ڇا ٿيندو؟ سڀاڻي تون انهن سان ڌوڪو ڪرين ته هو مون طرف سمجهندا. جيڪڏهن ربو ۽ رستم سان مون کي وڙهڻو هجي ها ته مان انهن جي سامهون وڃي وار ڪيان ها. انهن سان ڌوڪي ڪرڻ جي مون کي ضرورت ئي ناهي. هونء به امداد تون اسان جي طبيعت کان چڱي طرح واقف هين. اڄ تائين اسان جنهن سان به وڙهيا آهون، ٻولائي ٻولائي وار ڪيو آ. دوکي سان ڪنهن جي به پٺيء پويان وار ناهي ڪيو. ٺيڪ آ ولي داد خان، مان هنن کي تنهنجو نياپو ڏيان ٿو، پوء هنن جي آ مرضي. جيڪڏهن هو ملڻ لاء نٿا اچن ۽ انڪار ٿا ڪن ته مون کي ٻڌائي ڇڏجان. ٺيڪ آ ولي داد خان. مون توهان کي چيو ته سانوڻ جو هتئون لاش وڃي ۽ توهان توهان ان کي اڌ مئو ڪري ڇڏي آيو. سرڪار اهو ڪم ته اڪبر جو آ. بابل سائين ڪجهه خدا ترسي ڪيو. سانوڻ ته پهريان ئي پنهنجا پير قبر ۾ پهچائي چڪو آ، پوء اهو پاپ اسان ڇو ڪيون؟ اڪبر! ڪڏهن کان وٺي اهو ثواب ۽ گناهه جو سوچڻ شروع ڪيو اٿئي؟ ظالم آهيان، پر ايڏو به ظالم ناهيان جو ڪنهن بي گناهه کي سزا ڏيان. بس! بس هاڻي! پنهنجي صفائيء ۾ ايڏا دليل نه ڏي. صفائي ڪونه ٿو پيش ڪيان. اسان ڪڏهن به توهان جي دشمن کي معاف ناهي ڪيو. پر سانوڻ بيگناهه هيو ۽ ان مان اسان کي ڪهڙو خطرو جو ان کي ماري گناهه کڻون ها. اڪبر رستم جي اڳيان پويان ڀڄڻ وارو ته اهو ئي پوڙهو هو نه. سانوڻ جي مرڻ کان پوء ٻئي ڇورا لاوارث بڻجي وڃن ها. منهنجو ڪم هو توهان کي نياپو ڏيڻ. وليدا جي دل ۾ ڌوڪو آهي يا هو حقيقت ۾ توهان سان ٺاهه ڪرڻ ٿو چاهي، مون کي اها ڪا به خبر ناهي. هاڻي توهان مرضي جا مالڪ آهيو، وڃو يا نه وڃو. سڀاڻي ڪجهه به ٿئي مون مٿان ڏوهه نه ڏجو. ڦري چڪو آهي. وليداد هاڻي ڦري چڪو آهي. اسان سان ڪڏهن به ڌوڪو نه ڪندو. سوٽ، پوء تنهنجي ڇا صلاح آهي؟ هلئونس ملڻ جي لاء؟ سوٽ، مان تو مٿان ڪڏهن به زور نه رکندس. هو سالا تنهنجا آهن. توکان وڌيڪ انهن سان منهنجو رشتو ناهي. هونء به وليداد وارن خون بها ۾ سڱ ڏنو ۽ جتي خون بها ۾ سڱ ملي نه، اتي مٽي ناهي هوندي. رستم، مان ڪو فيصلو ڪونه ڏيندس، جيئن تون حڪم ڪندين. چاچا سان ڳالهه ڪيون، ڏسون ته هو ڪهڙي صلاح ٿو ڏئي. ولي داد چاچا لاء روڪي ڇڏيو آهي. جيڪڏهن هن سان ڳالهه ڪندو نه، توهان ۾ ڳالهيون ڪڏهن به ڪونه ٿينديون. ڳالهيون ته هونء به ڪامياب ڪونه وينديون. بس رڳو ولي داد نياپو موڪليو آهي. ان ڪري ولي داد سان ملڻ لازمي آهي. نه ته ولي داد سمجهندو اسان ان کان ڊڄي وياسين. چئو وڃي ولي داد کي ته سڀاڻي اسان ان سان ملڻ لاء اينداسين. ٺيڪ آ ربو، پوء مان وڃان ٿو ولي داد کي نياپو ڏئي ٿو اچان. وڃ داد. ٺيڪ آهي دادا. سئوٽ، جيڪڏهن ولي داد پاپلاند ڏيڻ لاء تيار ٿي وڃي ته پوء؟ وقت کان اڳ چوڻ غلط هوندو. جڏهن ولي داد جي سامهون هلنداسين نه، تڏهن ئي حقيقت جي خبر پوندي ته ولي داد جي من ۾ ڇا آهي ۽ اسان کي ڇا ڪرڻ گهرجي. چئني طرفن جي دشمني ولي داد کي ڪمزور ڪري ڇڏيو آهي ۽ مون کي پوري پڪ آهي. ته وليداد اسان سان ٺاهه ڪرڻ جي لاء پورو پورو زور لائيندو. سائين جيڪڏهن توهان کي مارڻو آهي نه ته مون کي گولي هڻي ڪري ماري ڇڏيو، باقي اهي ظلم منهنجي مٿان روز روز نه ڪيو، نه ڪيو منهنجي مٿان. تنهنجو موت ايترو آسان ڪونه ٿيندو. توکي ته اڃا مان درپدر خوار ۽ رسوا ڪندس، جيستائين وليداد جي عزت سرعام بدنام نه ٿي ٿئي، توکي ڪونه ڇڏيندس. مون کي خوار ۽ بدنام ڪرڻ سان منهنجي ڀاء وليداد جي عزت ڪونه گهٽ ٿيندي، نه ئي منهنجي مڙس رستم خان جي عزت ڪرندي. بدنام ۽ خوار تون ٿيندين، تون! ڳوٺ جي ننڍي وڏي جي زبان تي اها ئي ڳالهه هوندي ته رئيس بهاول خان عورتن جي عزت ڪرڻ وساري ويٺو آ. بس! تون مون کي سيکاريندي آهين ته مون کي ڇا ڪرڻو آ ڇا ناهي ڪرڻو. بهاول خان کي ڇا ڪرڻو آ اهو خوب ڄاڻي ٿو. ڇوڪري، باقي جنهن مهل تنهنجن ڀائرن منهنجي عزت ۾ هٿ وڌا ته انهن کي ڪنهن به نه روڪيو هو. ڪن کولي ڳالهه ٻڌي ڇڏ. جيستائين تنهنجا ڀائر اربيلي واپس نه ڪندا، تيستائين توکي هرگز هتان آزاد نه ڪندس. تنهنجو نڪاح جي مٿئون نڪاح ڪرائيندس. منهنجي ڀائرن جي غلطيء جي سزا تون مون کي ڇو ٿو ڏين؟ جيڪڏهن تون ايترو ئي طاقتور آهين نه ته منهنجي ڀائرن کي وڃي مار. زنده اهي به ڪونه بچندا. انهن کي سرعام بدنام ڪرڻ کان پوء ئي بندوق کڻي وڃي انهن جي سيني تي رکندس. هاڻي جڏهن وليداد کي دشمنن چئني طرفن کان سوڙهو ڪيو آهي، تڏهن هن کي مٽي مائٽي ياد آئي آهي ته اسين به ڪي هن جا مٽ آهيون. اوهان کي ڪا به ضرورت ڪانهي وليداد سان ڳالهين ڪرڻ جي. ادا، جيڪڏهن هڪڙي در تان دشمني ختم ٿئي ٿي نه ته پوء ان ۾ ڏوهه ڪهڙو؟ ڳالهين ڪرڻ سان صرف وليداد جو ڀلو ڪونه ٿيندو پر اسان جو به ڀلو ٿيندو. امان، وليداد وارن جي طرف کان اسان جو ڪڏهن به ڀلو ڪونه ٿيندو. پنهنجو مقصد ڪڍڻ کان پوء هو وري ان ٺاهه کي وساري ڇڏيندا. ڳالهين ڪرڻ ۾ حرج ئي ڪهڙو پٽ، وڃو ۽ وڃي ڳالهيون ڪري اچو. ٿي سگهي ٿو ته وري پاڻ ۾ توهان هڪ ٿي وڃو. رستم، جيڪڏهن توکي ڳالهيون ڪرڻيون آهن نه ته پوء مان به هلندس. بابا، وليداد توسان ڳالهيون ڪرڻ ئي نٿو چاهي. جيڪو توهان جي وڏي سان ڳالهيون ڪرڻ نٿو چاهي ته توهان انهن سان ٺاهه ڪندؤ. اهو لازمي به ته ناهي. اسان وڃون، وڃي وليداد کي ڀاڪر پائي اچون. ته پوء وڃو، مون کان ڇو پڇڻ آيا آهيو؟ تون وڏو آهين چاچا، توسان صلاح ڪرڻ اسان لازمي سمجهيو. ٿي سگهي ٿو ته وليداد راڻي کي ڇڏائڻ جو سوچي توهان سان ملڻ نه آيو هجي. ائين به ٿي سگهي ٿو چاچي، پر اصل حقيقت جي خبر تڏهن پوندي، جڏهن وليداد سان ملنداسين. ته پوء وڃو، وڃي ملو هن ڪاريهر نانگ سان. پر هڪڙي ڳالهه منهنجي ذهن ۾ رکجو، ڳالهين ۾ هن سان ڪا به رعايت نه ڪجو. هر ڳالهه هن سان ٺڪي ٺوڪي ڪجو. جڏهن هر شرط قبول ڪري نه، پوء هن سان ٺاهه ڪجو ۽ اهو چئجوس ته اسان وڏي سان صلاح ڪري پوء توکي جواب ڏينداسين. سمجهي ويو نه؟ جي چاچا، ٻار ناهيون. جيڪو به قدم کنيوسين نه، سوچي سمجهي کڻنداسين. اي مئا، اهو دوڏا ڦاڙي ڦاڙي ڇا پيو ڏسين مون کي؟ اکيون ڦاڙي اهو ٿو ڏسان ته تو حمزي ۾ ڏٺو ڇا آهي جو ان سان نڪاح ڪيو اٿئي؟ حمزي سان نه، باقي توسان نڪاح ڪيان. ستبر، اهڙا ڀاڳ منهنجا ڪٿي آهن جانو جن جا، جي تو جهڙي منهنجي زندگي ۾ اچي. جي نه تون حمزي کان طلاق وٺين ته. بس هاڻي بس، اهو وات بند رک. سنڀالي هڪڙيء کي نٿو سگهين، هليو آ وري ٻين سان نڪاح ڪرڻ. هڪ يا ٻه ڇا، آئون ته چئن کي به سنڀالڻ جي طاقت رکان ٿو. پوء وڃ، پهرين وڃي پنهنجي ماريا کي وٺي اچ، جنهن سان نڪاح ته تو ڪيو، پر رهي ٿي وڏيري وٽ. بند ڪر اها زبان. شرم ڪونه ٿو اچئي؟ هڪ عورت سان ائين ڳالهائبو آ؟ تون منهنجي لاء سياڻي نه ٿي. رهو منهنجي گهر ۾، ۽ اکيون مون کي ڏئي ڏيکاريو. اچڻ ڏي، اچڻ ڏي تون منهنجي حمزي کي. سڃاڻان ٿو تنهنجي ان حمزي کي به. ۽ توکي به. توهان جا ڪم ڪهڙا آهن، اها مون کي چڱي طرح خبر آهي. جنهن وٽ ٻه رپيا ڏسو ٿا ۽ ان کي ڦرڻ شروع ڪيو ٿا. هاڻ جي توهان کي منهنجي گهر ۾ رهڻو آهي نه ته منهنجي اشارن تي هلڻو پوندي، منهنجي اشارن تي. ست ڀرائيء تي پنهنجا اهي حڪم نه هلا. ست ڀرائي حمزي جي حڪم تي ڪانه ٿي هلي ته تنهنجي وري حڪم تي ڪيئن هلندي؟ ڇا وڌي ويا ٿيا پنهنجا پراوا، پنهنجا پراوا، پنهنجا پراوا، پنهنجا پراوا. اهو سور گهوڙا وڃي دل کي کايو الئي ڇو اسان کي الئي ڇو اسان کي نٿا هاڻ.